Bismillahirrahmanirrahim. Wa iz qala rabbuka lil malaikati inni ja'ilun fil ardi khalifah. Qalu ataj'alu fiha man yufsidu fiha wa yasfiku ad-dima. شروع الله رب العالمين جي نالي سي جيڪو وڏو مهربان ۽ نهايت رحم ڪري وارو آهي. الله رب العالمين جڏهن انسان کي پيدا ڪيو ته فرشتن کي الله رب العالمين فرمايو ته آئون دنيا جي اندر انسان کي پيدا ڪري وارو آهيان، منهنجو خليفو هلائي وارو آهيان. تهرا الله جا فرشتن الله رب العالمين کي چيو اتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء. ۽ زمين مٿي الله تون اهڙي انسان کي پيدا ڪري وارو آهين جيڪو فساد ڦهلائيندا ۽ خون هڪ ٻئي جي اندر خون ڪيندا. فرشتن الله رب العالمين کي فرمايو، تڏهن الله رب العالمين فرشتن کي چيو، آئون دنيا جي اندر هڪڙي مخلوق پيدا ڪري وارو آهيان. تڏهن فرشتن الله رب العالمين کي چيو، اهڙي انسان کي ڪلهه پيدا ڪئي ويندو، جيڪو دنيا ۾ وڃي ڪري فساد مچائيندا، خون ريزي ڪيندا. يعني فرشتا جيڪو معصوم رهيا، انهي کي ٻي چيزين سي نفرت آهي، هڪڙو فساد سي، ٻيو خون خرابي سي. فرشتن کي ٻي چيزين سي نفرت آهي، هڪڙو فساد، ٻيو خون ۽ خرابو، ان سي فرشتن کي نفرت آهي. الله رب العالمين کي فرشتن چيو اهڙي انسان کي ڪلا پيدا ڪئي اٿو جيڪو دنيا ۾ خون خرابا ڪيندا ۽ فساد پيدا ڪيندا. واقعي الله رب العالمين فرمائي ٿو، وقلنا يا آدم اسڪن انت وزوجك الجنة وڪلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتڪونا من الظالمين. آدم ني اما حوا کي الله رب العالمين فرمائي هاڻي اوهين ٻئي جنت ۾ رهو، جنت ۾ جيڪي اوهان کي کپي کيو ۽ پيئو، پر ولا تقربا هذه الشجرة، الله رب العالمين هڪڙو وڻ ڏسي ڇڏي ته هن وڻ کي اوڏا نه ويهجان، ٻيو مڙئي چيزون آلا ڪري ڇوٽ ڏئي. الله رب العالمين پاڻ پڻ حڪم ڏني ته هي چيزون آلا ڪري حلال اهي، هي چيزون آلا ڪري ناجائز اهي، ان ۾ انسان جو ئي فائدو آهي. الله رب العالمين جو ڪي پڻ فائدو ناهي. الله اموڪ چيزون دنيا جي اندر پاڻ ڪري حلال ڪئين، هي چيزون کائي سگهو ٿا، استعمال ڪري سگهو ٿا. اموڪ چيزون الله رب العالمين پاڻ ڪري ناجائز ڪئين، حرام ڪئين، ته هي ان ۾ انسان لاء ڪري فائدو آهي، الله رب العالمين جو ڪي پڻ فائدو ناهي. الله رب العالمين حضرت آدم ۽ اما حوا کي چين. سڄي جنت اعليٰ ڪري ڇوٽ آهي، پڻ ولا تقرب هذه الشجر، هي هڪڙو وڻ ڏيو ان کي اوڏا نه ويجهو. پوء شيطان ته انسان جو دشمن آهي. شيطان حضرت آدم ۽ اما حوا کي سو کڻي ڏي چين جي الله رب العالمين آن کي هن وڻ جي نا ايتري لاء ڪري ڪئين جيڪڏهن هي وڻ کيندا ته ۽ فرشتا بڻي ويندا. شيطان جيڪو رهيو نه انسان کي لالچ ڏيارائي ٿو. شيطان انسان کي وڏيون وڏيون اميدون ڏيارائي ٿو ته شيطان جي بهڪاوي ۾ انسان کي نه اچڻو کپي. شيطان انسان کي وڏيون وڏيون اميدون، وڏيون وڏيون لالچون ڏيارائي ٿو ته حضرت آدم ۽ اما حوا کي لالچ ڏيارائي ڪري جنهن وڻ کان الله کاڌي جي نا ڪئي وئي اهو وڻ کائي ڇڏين ٿا. فتلقي آدم من ربه ڪلمات فتاب عليه انه هو التواب الرحيم. هاڻي جڏهن گناهه ٿي ويو ته الله حضرت آدم عليه الصلوة والسلام ۽ اما حوا کي چند ڪلما دعا جا سکايائين. الله رب العالمين توفيق ڏني انهن کي دعا گهري جي. حضرت آدم ۽ اما حوا الله وٽان دعا گهريائون. قرآن چئي ٿو فتلقا اسان انهن کي دعا جا ڪلما سکايا. هان سوانه جي ڪئين پنهنجي مسلمان ڀائين جو عقيدو آهي. جي حضرت آدم الله جي نبي جي وسيلي سي دعا گهرائين. حضرت آدم الله جي نبي جي وسيلي سي دعا گهرائين. حالانڪه اسلام جي اندر وسيلو ناجائز آهي. ڪنهن جي پڻ وسيلي سي پاڻ دعا نٿا گهري سگهون. ها ٽي چيزين جي وسيلي سي پاڻ دعا گهري سگهون ٿا. هڪڙو پاڻ پنهنجو نيڪ عمل، پاڻ جيڪو عمل ڪيون ٿا، اهي عمل الله جي بارگاهه ۾ پيش ڪري سگهون ٿا، جي اي الله هي عمل مون تو لاء ڪري ڪيو آهي، هن عمل جي وجهه سان اڄ الله مصيبت ۾ يا تڪليف ۾ يا الله منهنجي مصيبت يا تڪليف کي دور ڪر، پنهنجو عمل الله جي بارگاهه ۾ پيش ڪري سگهون ٿا. ٻئي چيز ولله الاسماء الحسنيٰ فادعوا بها الله جا جيترا نالا رهيا رحمان آهي، رحيم آهي، غفور آهي، شڪور آهي، رازق آهي، رزاق آهي، الله جا جيترا پاڻ کي نالا ياد هئن جڏهن پاڻ دعا گهرون ته ان دعا ۾ الله جي نالي سي الله وٽان دعا گهرون جي الله تون رزاق آهين مون کي روزيء جي ضرورت آهي، الله تون مون کي روزي ڏي، الله تون غفور آهين، منهنجي گناهن کي معاف ڪر، الله رب العالمين تون رحيم آهين، مون مٿي رحم ڪر. ته الله جا جيترا نالا رهيا، اهي نالا نالي جو واسطو ڏئي ڪري، انهي نالي کي دعا ۾ وجهي ڪري الله رب العالمين وٽان پاڻ دعا گهري سگهون ٿا. ته وسيلي جون ٻه قسمون اٿئي، ٽئين قسم هي آهي جيڪو نيڪ ماڻهو آهي، پنهنجي ڳوٺ ۾، سماج ۾، پاڙي ۾ ڪو نيڪ ماڻهو آهي ته ان وٽان به دعا گهرائي سگهون ٿا، پنڊ لاء ڪري، پنڊ لاء، اولاد لاء ڪري. جهڙي طرح انهي تروني قسمين جو ثبوت موجود آهي. جهڙي طرح حضرت عمر جي زماني ۾ جڏهن ڏڪار پيدا ٿيو، تڏهن حضرت عمر الله کي چيو، الله! جنهن سوديء تنهنجو نبي اسان جي وچ ۾ زنده هو، تنهن سوديء نبي الله تو وٽان دعا گهرندو هو، تون مينهن وسائيندو هئين، هاڻي نبي زنده ناهي ته نبيء جو ڪاڪو جيڪو عباس رهيو، ان عباس وٽان اسان دعا گهرايون ٿا. ته حضرت عمر حضرت عباس کي چيائين، الله وٽان مون دعا گهر ته پاڻ مٿي مينهن وسي. حضرت عباس الله وٽان مون دعا گهري ۽ صحابه ڪرام چين ته اسان مٿي مينهن وٺو. اهي ٽي چيزون هئي جنهن کي پاڻ پنهنجي دعا جي اندر شامل ڪري سگهون ٿا. انهي چيزن جو وسيلو جائز آهي. ته هي مسلمانن جي اندر جيڪو هڪڙي چيز رائج آهي هي کوٽي حديث آهي جي حضرت آدم کي الله پڇين هي کوٽي حديث آهي مسلمان چين ٿا جي حضرت آدم کي الله پڇين جي توکي ڪهڙي خبر تو محمد جي وسيلي سي دعا گهري آهي جڏهن آدم الله کي چين عرش مٿي تنهنجو نالو لکيل هو لا اله الا الله پٺيان لکيل هو محمد رسول الله صلي الله عليه وسلم. تنهن مون آئون ائين سمجهيس جي الله جي نالي پٺيان جنهن جو نالو لکيل آهي، هي ڪو وڏي هستي ٿي سگهي ٿو، ايتري لاء ڪري مون محمد جي وسيلي سين توهان وٽان دعا گهري، حالانڪ هي بلڪل واقعو کوٽو آهي، کوٽي حديث آهي. قرآن چئي ٿو فتلقي آدم من ربه ڪلمات فتاب عليه الله چئي ٿو اسان آدم کي دعا جا چند ڪلما سکايا. هن ۾ نه وسيلو آهي نه واسطو آهي نه ڪنهن جو نالو آهي. ڊائريڪٽ حضرت آدم عليه الصلوة والسلام الله رب العالمين وٽانون دعا گهرائين، الله رب العالمين حضرت آدم عليه الصلوة والسلام جي دعا کي قبول عطا فرمائي. پوء اڳي الله فرمائي ٿو واستعينوا بالصبر والصلاة نماز ۽ صبر جي ذريعي سين الله رب العالمين وٽان مدد گهرو. آ مٿي ڪو ڏک اچي، تڪليف اچي، مصيبت اچي ته ٻي چيزين جي ذريعي سين الله وٽان مدد گهرو. واستعينوا بالصبر والصلاة نماز پڙهي ڪري صبر ڪري الله رب العالمين وٽان دعا گهرو. هاڻي هتي صبر ڪونه لايو آهي. صبر هڪڙو توشو آهي. انسان ڪم تي وڃي ٽفين کڻي نه وڃي. هاڻي ٽفين جيڪڏهن کٽي ويو آهي، ٽفين کٽي ويو آهي ته نماز ڪم اچي ٿي. واستعينوا جيڪڏهن صبر ختم ٿي ويو آهي ته صبر جي جڳهه مٿي جيڪڏهن نماز هوندي ته هيء نماز انسان کي ڪم اچي ٿي. نماز انسان کي آسمان سامهون کڻي وڃي ٿي ۽ صبر جيڪو انسان کي هيٺ ڇڻي کان بچائي ٿو. ته واستعينوا بالصبر والصلاه الله رب العالمين فرمائي ٿو نماز ۽ صبر جي ذريعي سان آمد ڪو ڏک ۽ تڪليف اچي ته الله وٽان دعا گهرو وانها لڪبيرة الا علي الخاشعين ۽ نماز جي اندر خشوع ۽ خضوع اختيار ڪيو. پاڻ نماز پڙهون ته اڃا به پنهنجو ڌيان ڪيڏانهن وهي ٿو؟ نماز اطمينان سين پڙهڻي کپي، آرام سين پڙهڻي کپي، نماز ۾ پنهنجو هٿ پڳ نه هلڻو کپي. ڪئين ماڻهن جو نماز سڄي ۾ هٿ چالو پيو وهي ٿو، ڪو مٿو کسري پيو، ڪو ڏاڙهي کسري پيو، ڪو ڪيئن ڪري پيو، هي خوشبو واري نماز ناهي، بلڪه خوشبو واري نماز هي آهي جي انسان اطمينان سين، سڪون سين ان جو ڌيان نماز ۾ هئڻ کپي، هي خوشبو واري نماز آهي. هاڻي خشوع پيدا ڪيئن ٿيندو نماز ۾؟ آگي الله فرمائي ٿو الذين يظنون انهم ملاقو ربهم وانهم اليه راجعون جنهن جو گمان آهي جي منهنجي رب سين مون کي ملاقات ڪرڻي آهي هڪڙو ڏينهن مري ڪري الله کي جواب ڏيڻو آهي الله وٽ وڃڻو آهي هي جيڪڏهن دل جي اندر احساس هوندو هي دل جي اندر خيال هوندو ته انسان جي اندر آٽوميٽڪ. خشوع ۽ خضوع پيدا ٿي ويندو، سڪون واري نماز پڙهندو، اطمينان واري نماز پڙهندو، ڌيان ڏئي ڪري هن نماز پڙهندو، جي منهنجي رب سان هڪڙو ڏينهن مون کي ملاقات ڪرڻي آهي، هن نماز جو مون کي حساب ڏيڻو آهي، هي جيڪڏهن انسان جي اندر احساس پيدا ٿي ويندو ته انسان جي جيڪو نماز رهي اطمينان واري نماز هوندي، سڪون واري نماز هوندي ته پاڻ کي گهرجي جي نماز پڙهون ته اطمينان واري، سڪون واري نماز پڙهون، نماز جي اندر خشوع ۽ خضوع هئڻ کپي، هروڀرو پنهنجا هٿ جيڪو رهيا اهي آڏا وارا نه ٿيڻا کپين بلڪه اطمينان سين نماز پڙهون، اهي نماز الله رب العالمين وٽ وڌاري قابل قبول آهي. الله رب العالمين قرآن حديث جون ڳالهيون سڻي ڪري عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله پنهنجي روزي، صدقه، خيرات، قرآن جي تلاوت، تراويح کي قبول ۽ مقبول عطا فرمائي. آمين. والسلام عليڪم. العالمين وبه نستعين اما بعد بسم الله الرحمن الرحيم قال النبي صلى الله عليه وسلم نعمتان مذموم فيهما كثير من الناس الصحة والفراغ. قنوت وتر جي تشريح هلي رهي آهي. ڪالهه جي درس جي اندر پاڻ اللهم هدينا فيمن هديت ان جي تشريح هئي. پوء اڳيان الله جي نبي عليه الصلوة والسلام پڙهندا هئا وعافينا وعافيني فيمن عافيت يا وعافينا فيمن عافيت، جي الله تون مون کي عافيت ڏي، تندرستي ڏي، جهڙي طرح ٻئي انسان کي تندرستي ڏني آهي مون کي پڻ تون تندرستي ڏي. عافيت جو مطلب آهي بچي وڃڻو. عافيت جو مطلب بچي وڃڻو، جهنم کان انسان بچي وڃي، بيماري کان بچي وڃي، آفت ۽ مصيبت کان بچي وڃي. تندرستي الله رب العالمين جي وڏي نعمت آهي. خير اسان ۾ جيڪو حديث پڙهيوس ان حديث ۾ الله جي نبي فرمائي ته نعمتان، نعمتون الله جون پاڻ مٿي گهڻي نعمتون آهن، پر انهي مڙئي نعمتين ۾ جنهن ٻه نعمتون جيڪو هن حديث ۾ ذڪر آيو آهي، جي ٻه اهڙيون نعمتون آهن جنهن جي باري ۾ اڪثر انسان غفلت ۾ آهن. نعمتان مغموم فيهما ڪثير من الناس. هتي هڪڙو اکر آيو آهي غبن، عربي شبد آهي غبن. چاوا جي جيڪو ويپاري انسان رهيو ان کي ويپار ۾ ڌوڪو ٿئي تهر اتي هي اکر يوز ٿئي ٿو، يعني 10,000 جي ڪو وستو آهي ته هي ويپاري 10,000 جي وستو 1000 ۾ وڪڻي اچي، اتي چاوا جي هن کي ويپار ۾ ڌوڪو ٿيو. ته هتي پڻ الله جي نبي عليه الصلوة والسلام اوج اکر اوج شبد استعمال ڪيو هيو، جي نعمتان مغبون فيهما ڪثير من الناس، ٻه اهڙيون نعمتون هي جنهن جي باري ۾ اڪثر انسان غفلت ۾ آهن، الصحت والفراغ، هڪڙي تندرستي ٻئي خالي ٽيم، خالي ٽيم آهي ان جي پڻ انسان کي قدر ناهي، صحت ۽ تندرستي آهي ان جي پڻ اڄ انسان کي قدر ناهي. جنهن دور ۾ پاڻ هلي رهيا آهيون هي بيماري جو دور آهي، هي دور بيماري جو دور آهي، اڪثر انسان بيمار آهن اڄ جي دور ۾، چند اهڙا انسان هوندا جيڪو صحت ياب هوندا، تندرست هوندا، ورنه جيڪڏهن ڏٺو وڃي ته انسان خاصو لباس پهري ڦري پيو، بني سڻي ني ڦري پيو، پر اندر تي انسان کوکلو آهي بيماري جي وجه سان. هي دور بيماري جو دور آهي، 40 50 ورهيه سوڌي انسان نٿو پڄي، بيماريون هن کي گهيري گهني ٿيون، اڪثر بيماريون هن انسان کي گهيري گهني ٿيون، ته الله رب العالمين پاڻ کي تندرستي ڏني، ان تندرستي جي قدر ۽ قيمت ڪري گهنو، ان تندرستي ۾ الله جي عبادت ڪري گهنو، ان تندرستي ۾ روزا رکي گهنو، ان تندرستي ۾ سچ پڇي گهنو، ان تندرستي ۾ آخرت لاء ڪري نيڪيون ڪمائي گهنو، ورنه پاڻ ڏسون ته ڪيئي ويچارا سجدي کي سڪين پيا، سجدو ڪري نٿا سگهي، زمين مٿي سجدي کي سڪين پيا، ۽ وڃو دواخاني جي اندر وزٽ گهنو، هاسپيٽل جي اندر ڪينسر جي هاسپيٽل آهي، ڊائليسس جي هاسپيٽل آهي، جتي ماڻهو ايڪسيڊنٽ وارا پيا آهن، اتي وڃي نهاريو، تڏهن پاڻ کي قدر ٿيندي جي الله پاڻ کي چڱ ڀلائي ڏني، ڪيتري وڏي نعمت آهي. امام ابن تيميه فرمائين ٿا جي ايمان پٺيان انسان کي مڙيا وڏي جيڪو نعمت ملئي آهي تندرستي جي نعمت آهي. ته دعاء قنوت ۾ الله رب العالمين وٽان پاڻ گهرون ٿا وعافينا فيمن عافيت، اي الله اسان کي عافيت ڏي، تندرستي ڏي، جهڙي طرح ٻئي انسان کي تندرستي ڏني آهي. غالب جو هڪڙو شعر آهي، تنگ دستي گرچه غالب. تنگ دست هوئي هڪڙو انسان غريب هوئي هي ايترو انسان کي نٿو ماري. تنگ دستي گرچه غالب، تندرستي هزار نعمت هي. انسان غريب هوئي ۽ هڪڙو انسان امير هي پر ان کي بيماريون کائي ويون هئي، مٺو نٿو کائي سگهي، الله جون نعمتون نٿو کائي سگهي ته انسان لا بيماري را بيماري ڪرتا تنگ دستي انسان لا بهتر هي. هڪڙو پئسي وارو انسان آهي بيمار پر جڏهن هڪڙي بيکاري کي ڏسي ٿو، هڪڙي بيکاريء کي، هڪڙي پني واري کي، جي هو پني پيو نه تندرست ٿئي ته تمنا ڪري ٿو جي ڪاش هن جي جڳهه مٿي آئون هان ته خاص هو. تندرستي ايتري الله جي وڏي نعمت آهي جي هو پئسي وارو امير ڪروڙپتي انسان تمنا ڪري ٿو جي ڪاش هن جي جڳهه مٿي آئون هان ته خاصو ته الله جي نبي فرمايو ٻه اهڙيون نعمتون آهن جنهن جي باري ۾ اڪثر انسان غفلت ۾ آهن، الصحت والفراغ، هڪڙي صحت ۽ تندرستي، ٻيو خالي ٽائيم. ته انهي ٻنهي چيزن جي پاڻ قدر ڪيون. الله تندرستي ڏني، انهي بيمارن کي پڇو جنهن جي دل ۾ تمنا هئي، خواهش هئي جي اسان پڻ رمضان جا روزا رکون، پر ويچارا اڄ فديي ڏني مٿي مجبور ٿي ويا آهن. ۽ ڦنديو ڏني مٿي مجبور ٿي ويا ۽ روزا نٿا رکي سگهين. ڪئيء کاٽلي مٿي پيا آهين، ڪئيء منجهي مٿي پيا آهين. حي عل الصلاة ۽ حي عل الفلاح جي آواز جڏهن انهي جي ڪنهن سين ٽڪراجي ٿي، دل ۾ خواهش آهي جي مسجد ۾ تراويحون پڙهي لاء وڃو، نمازون پڙهي لاء وڃو، پر انهي جو جسم انهي کي ساٿ نٿو ڏي. الله پاڪ چڱ ڀلائي ڏني، تندرستي ڏني، روزا رکون ٿا، تراويحون پڙهون ٿا، هلي ڪري گهرين نوني ڪم ڪاج مڙئي ڪري رهيا آهيون، الله جي گهر ۾ اچي رهيا آهيون ته هو بيماري انسان مٿي اچي، ان کان پهرين الله جيڪو تندرستي ڏني، ان تندرستي جي پاڻ کي قدر ۽ قيمت ڪرڻي کپي. خير پاڻ ۾ ڪئي اهڙا هوندا جيڪو ڦري ويٺا آهن، ڪم ڪاج ڇڏي ڏي ويٺا آهن ته الله ٽائيم ڏني ته ان ٽائيم جي قدر ۽ قيمت ڪري ڏنو. اولم نعمرڪم ما يتذڪر فيه من تذڪر الله ان ٽائيم جي باري ۾ پاڻ کي پڇندو، خاص ڪري هي ٽائيم جيڪو پاڻ وٽ رهيو جنهن ٽائيم ۾ پاڻ کي ڪيئن پڻ ڪم ناهي. پاڻ پنهنجو ٽائيم موبائل مٿي استعمال نه ڪيون، پاڻ پنهنجو ٽائيم فيس بڪ مٿي استعمال نه ڪيون بلڪه هن کي غنيمت سمجهو هڪڙي قدر ڪري جيترو پاڻ کي ٽائيم ملي الله جو ذڪر ڪيون، قرآن جي تلاوت ڪيون، الله وٽانون دعائون گهرون ته صحت ۽ تندرستي ۽ ٽائيم ٻنهي جي قدر ڪرڻي کپي. الله رب العالمين انهي چيزن جي پاڻ کي قدر ڪري جي توفيق عطا فرمائي. الله پنهنجا روزا، نمازون، صدقو، خيرات پڻ جي بارگاھ ۾ قبول ۽ مقبول عطا فرمائي. الله پنهنجون دعائون قبول عطا فرمائي. آمين. والسلام عليڪم ورحمة الله وبرڪاته. بسم الله الرحمن الرحيم يا بني اسرائيل اذڪروا نعمتي التي انعمت عليڪم واوفوا بعهدي اوف بعهدڪم واياي فارهبون. بني اسرائيل قوم حضرت موسيٰ عليه السلام جي جيڪو قوم هئي، ان قوم مٿي الله رب العالمين گهڻي نعمتون ڪيون آهن. سڄي دنيا جي اندر ان قوم کي الله رب العالمين فضيلت ڏني آهي، پر هيء قوم پڻ جي نافرماني جي وجه سي، نافرماني جي وجه سي دنيا ۾ ذليل ۽ خوار ٿي. الله ان قوم تي طرح طرح جون نعمتون ڏنيون آهن. آسمان ۾ ڄڻ تيار ٽفين اچيندا هئا. ان قوم لاء ڪري آسمان ۾ ڄڻ تيار کاڌو ٿي ڪري نه اچيندو هو. پر انهن ان کاڌي جو ناشڪري ڪيو ۽ ناشڪري وڏو گناهه آهي. الله رب العالمين فرمائي ٿو لئن شڪرتم لازيدنڪم ولئن ڪفرتم ان عذابي لشديد. الله چئي ٿو مون جيڪو نعمتون اوهان تي ڏنيون آهن، ڪنهن پڻ شڪل ۾ نعمتون انسان وٽ، ننڍيون ۽ وڏيون ۾، صحت ۽ تندرستي جي نعمت، اولاد جي نعمت، مال ۽ ملڪيت جي نعمت، چڱ ڀلائي رهي، هي جيتريون نعمتون رهيون، جنهن سوڌي انسان انهي جو شڪر ادا ڪيندو، الله چئي ٿو لازيدنڪم، آئون اوهان جي نعمتين ۾ برڪت وجهندس، وڌائيندس، ولئن ڪفرتم، ۽ جيڪڏهن ناشڪري ڪيان ته هي نعمتون انسان وٽ جهٽجي وڃن ٿيون. پاڻ ڏسون ٿا ته اهي انسان کي الله نعمتون ڏني وين، پر انهي نعمتن جو جڏهن ناشڪري ڪيون، ڪيئي اهڙا علائقا جيڪو علائقا سرسبز هئا، واڙين وارا هئا، مٺا پاڻي هئا، ماڻهو خوشحال هئا مڙئي، پر جڏهن انهي منجهان عشر نه ڪڍيائون، زڪواتون نه ڪڍيائون ته الله اوج مٺا پاڻي، انهي مٺي پاڻي کي کارا بنائي وڌائين. اوج، هرياليون، سبزيون، اڄ اتي هو جڳهه ئي جيڪو رهي هئي چٽيل ميدان بني وئي هئي ته الله رب العالمين انسان کي نعمتون ڏئي ڪري ني آزمائي ٿو جي منهنجو بندو منهنجي نعمتين جو شڪر ادا ڪري ٿو ڪي نٿو ادا ڪري ته هميشه پنهنجي زبان کي الله رب العالمين جي نعمتين سي تر رکون. هميشه زبان مٿي ناشڪري جا الفاظ نه وهن. الحمدلله علي ڪل حال هر حال ۾ ڏک وهي سک وهي الله رب العالمين جي نعمتن جو شڪر ادا ڪرڻ کپي ته هي اهڙي قوم هئي جنهن کي الله طرح طرح جون نعمتين سين نوازائين پر هن قوم الله رب العالمين جي نعمتين جو انڪار ڪيائين ۽ هن قوم ڪڏهن پڻ الله کي پڻ جو رب نه چيائين. مان هر نماز ۾ پڙهان ته الحمدلله رب العالمين جي مڙهه واکاڻ ان رب العالمين لاء ڪري جيڪو اسان جو رب آهي. هي يهودي ايترا بدمعاش آهن تنهن پڻ وا جي انهي ڪڏهن پڻ الله کي الله پڻ جو رب نه چئون. نياري موسيٰ عليه الصلوة والسلام وٽ اچيندا هئا، چوندا هئا جي موسيٰ تون تنهنجي رب کي چئو، ائين ڪين چوندا هئا جي اسان جي رب کي چئو. موسيٰ تون تنهنجي رب کي چئو، انت وربک فقاتلا انا هاهنا قاعدون، تون ڄاڻين ۽ تنهنجو رب ڄاڻي. هڪڙي مقام تي قرآن ۾ الله ائين فرمائي، جي موسيٰ تنهنجي رب کي چئو، ٻئي ٺڪاڻي الله چئي يهودي موسيٰ کي چئو، موسيٰ تون ڄاڻين ۽ تنهنجو رب ڄاڻي، آئين وڃي وڃي وڙهو اسان گهرين ويٺا هونداسين. ته هي اهڙي يهودي قوم هئي جي الله رب العالمين کي ڪڏهن رب سمجهيا نه ته ايتري نافرمان هئي جي الله رب العالمين موسيٰ عليه الصلوة والسلام کي ۽ هن قوم کي فرعون کان نجات ڏني. واقعو مشهور هي پاڻ سڻو پيا جي فرعون هن قوم مٿي ڪيترو ظلم ڪيائين بني اسرائيل مٿي. تنهن جي باوجود جڏهن فرعون سمندر ۾ ٻڏي ويو، موسيٰ ويرا جيڪو موسيٰ جا ساٿي رهيا هئا، انهي پٺيان الله جي ساٿ شرڪ چالو ڪري وڌو. هڪڙو گابو هو، گابو، ان گابي جي پوڄا چالو ڪري وڌو. هي بني اسرائيل اهڙي قوم هئي، جي الله رب العالمين ايتري انهي کي فرعون کان نجات ڏني، انهي جي ظلم کي ختم ڪيائين، تنهن جي باوجود الله جي گڏ شرڪ چالو ڪري وڌائون. حضرت موسيٰ جڏهن ڪوهه طور مٿي وڃين ٿا، تڏهن پٺيانون اهي بني اسرائيل شرڪ چالو ڪري وڌي. الله رب العالمين ان گناهه جي سزا انهي کي ايء ڏني، جي الله فرمائي آئين هڪ ٻئي کي قتل ڪيو، هڪ ٻئي کي. هي انهي جي گناهه جي سزا هئي، توبه هئي. جي الله رب العالمين فرمائي آئين هڪ ٻئي کي ماريو، پوء تلوارون کڻي ويو، هڪ ٻئي کي ماريو، پوء الله رب العالمين جڏهن هي مري ويا، الله ٻئي ڀيرا انهي کي زنده ڪيو. الله رب العالمين پهرين انهي جي گناهه جي انهي کي سزا ڏني، گناهه جي توبه هيء هئي، جي هڪ ٻئي کي هي ماري وجهين. هڪڙو ته تفسير ڪري واري لکي ٿو، جي بني اسرائيل جي گناهه جي توبه هي هئي جي انهي جي اندر خون هو ۽ خون ڪري وجهيو هڪ ٻئي جو، ۽ امت محمديه جي گناهه جي توبه هي آهي جي آنکي ندامت جا لڙڪ هاري وجهو الله جي گناهه کي معاف ڪري وجهو. آنکي ۽ لوئي جا رت جا لڙڪ نه بلڪه الله مفسر لکي ٿو جي امت محمديه جي توبه جو الله رب العالمين هي سسٽم بنائي جي انسان اچي ڪري الله جي بارگاھ ۾ توبه ڪري ان گناھ مٿي نادم ٿئي ۽ لڙڪ زبان اکين منجهانو هاري وجهي الله رب العالمين زندگي ڀر جا گناھ معاف ڪري وجهندو. ۽ الله جي نبي جي حديث آهي جي ٻه اهڙيون اکيون عينان لا تمسهم النار عين بڪت من خشية الله وعين تحارسوا في سبيل الله هڪڙي اهڙيون ٻه اکيون جنهن اکين مٿي الله جهنم کي حرام ڪري وڌائين. ٻه اهڙيون اکيون جنهن مٿي الله جهنم کي حرام ڪري وڌائين هڪڙي اک عين بڪت من خشية الله الله جي خوف ۾ جنهن اک ۾ جانو لڙڪ هڻين ٿا. دنيا ۾ انسان گهڻي ڀيرا رنو هوندو، ڪڏهن عزيز جدا ٿي وڃي، ڪڏهن ٻيون ڪو تڪليفون هونديون، انسان جي اکين ۾ جانو آنسو آيا هوندا، لڙڪ آيا هوندا، پر جنهن مرد ۽ عورت جي اکين ۾ جانو الله جي ڊپ جي وجه سي هڪڙو ويٺو آهي. هن کي قبر جو عذاب ياد اچي ويو، جهنم ياد اچي وئي، الله رب العالمين جو عذاب ياد اچي ويو، جنهن جي جيڪو گناهه ڪئي ۾ آڳيا، انهي گناهه مٿي افسوس ٿئي ٿو، جنهن جي وجه سان هن جي اکين ۾ جانو آنسو ڇڻين ٿا، الله رب العالمين اهڙي اک مٿي جهنم کي حرام ڪري ٿو. ڪيتري وڏي فضيلت آهي، جي انسان ندامت جا ٻه لڙڪ هاري ٿو. الله رب العالمين سڄي زندگيء جا گناهه معاف ڪري انهي اکي مٿي جهنم کي حرام ڪري وجهي ٿو. وطهارة في سبيل الله هڪڙي اک ميدان جهاد ۾ جيڪو رات گذاري ٿي. ٻئي هو اک جيڪو ميدان ڪارزار ۾، ميدان جنگ ۾ جيڪو اجاڳرو ڏسي ٿي، انهي ٻنهي اکين مٿي الله رب العالمين جهنم کي حرام ڪري وڌائين. هي بني اسرائيل جو الله رب العالمين جڳهه جڳهه مٿي ذڪر ڪري رهيو آهي ته يا بني اسرائيل، اي بني اسرائيل منهنجي نعمتين کي ياد ڪيو. الله چئي ٿو جيڪو مون آن مٿي انعام ڪيو آهي، آن کي سڄي دنيا ۾ عزت ڏني آهي ۽ منهنجي واعدي کي پورو ڪيو آئون آن جي واعدي کي پورو ڪيندس. الله چئي ٿو جيڪو مون سين آن واعدو ڪيائين ان واعدي کي آئين پورو ڪيو ۽ الله رب العالمين چئي ٿو مون جيڪو آن سين واعدو ڪيو آهي ان واعدي کي آئون پورو ڪيندس ۽ مون کان ڊڄو. هي نافرمان قوم هئي، ناشڪري قوم هئي، الله رب العالمين جي نعمتن جي قدر نه ڪئين، الله جيڪو انهي کي نعمتون ڏنيون آهن، اهي مڙئي نعمتون جٽي ڪري دنيا ۾ هن قوم کي الله رب العالمين ذليل ۽ خوار ڪري وڌائين ته انسان وٽانو گناهه ۽ غلطي ٿي وڃي، توبه جا دروازا کلا پيا آهن، الله رب جي نبي عليه الصلوة والسلام فرمايائون، جي آن جا گناهه آسمان جي چوٽيء کي جيڪڏهن لڳي وڃن. آن جا گناهه آسمان جي چوٽيء کي لڳي وڃي، پوء ۽ الله رب العالمين جي دربار ۾ توبه ڪيو، سچي توبه، يا ايها الذين آمنوا توبوا الي الله توبة نصوحا، ته الله آن جي سڄي زندگيء جا گناهه معاف ڪري وڃي. ايتري الله رب العالمين جي ذات غفور الرحيم آهي، ڪرم ڪري واري آهي، پنهنجي بندي مٿي ٻاجهه ڪري واري آهي، جي انسان سچي دل سي، ٺڳي واري نه، چپين واري توبه نه، بلڪه دل سي انسان جيڪڏهن الله رب العالمين جي بارگاھ ۾ سچي توبه ڪري ٿو، الله سڄي زندگي جا گناھ معاف ڪري ٿو. الله رب العالمين وٽ دعا آهي ته الله رب العالمين پاڻ جيڪي پڻ عبادت هن مهيني ۾ ڪري رهيا آهيون الله پنهنجي عبادت کي قبول ۽ مقبول عطا فرمائي. الله پاڻ کي رب جون جيڪي نعمتون رهيون انهي نعمت مٿي هميشه شڪر ادا ڪري جي توفيق عطا فرمائي. هن زبان کي هن زبان مٿي هميشه الله رب العالمين جي واکاڻ ۽ حمد ثنا هئڻي کپي. الله رب العالمين پنهنجي گناهه غلطي کي معاف عطا فرمائي. الله رب العالمين هي رمضان جو مهينو پاڻ لاء ڪري خير ۽ ڀلائي ۽ عافيت وارو مهينو بنائي. آمين. السلام عليڪم.